آئون گهر ۾ تون رهندين هتي. بابا جي رات جو مان جيڪڏهن زهر توکي ڏئي نه ماريان نه ته مان ڪنهن جو پٽ آهيان ٻڌاء. وڏا ڏينهن لائي ڇڏيائين سالن جا سال. گهر وارو به منهنجو ويچارو گذاري ويو اهو. هي ڪلر ٻلر ڇو نه ٿو ڪرين؟ هاڻ ته مان کي مهانڊا به منهنجي ڏاڏي جهڙا ڪڍيا اٿئي. مان ڏس ڪيئن لڳي پئي آن. ڳالهه اها آهي فضيلت بيگم ته هي وار جيڪي آهن نه اهي وار ڪلر ڪرڻ ان ڪري ڇڏيا اٿم ته انسان کي هميشه سٺو لڳڻ کپي نيچرل لڳڻ کپي جيئن انسان هجي ائين لڳڻ کپي عمر ايڏي وڏي ڪانهي ڪا. اها ته مان کي خبر آ. گلاب جو گل لڳو پيو آ هاڻي به چهري ۾ رونق اها ئي ٿي. مان کي ته شرم ٿو اچي. نه نه شرم نه ڪر. پاڻ ته هاڻ ظاهر آ پنهنجا پاڻ ۾ هڪ ٻئي کان ڪهڙو شرم. ها شرم ڪهڙو آ گهر جي ڀاتيء کان ڪهڙو شرم. ڏي خبر خوش ته آهين نه. هيلو السلام عليڪم. شڪر آ. وعليڪم سلام. ٿورو پوئتي ٿي امان پوئتي ٿي ٿورو. ڇو ابا ڇو. هيڏي ٿي چاچا پرتي ٿي هلو چاچا. او هيڏي هيڏي بيهه ويهه ويهه تون ويهه سڄڻ ويهه شرم ٿي حياء ٿي وڏو آ ڪو نوڙي ملبو آ هٿ ڏبو آ وڏي کي سلام دعا ڪبي آ ڪي چاچا هيڏي هيڏي فضيلت آ تنهنجي. جيڪو به اسان جي گهر ۾ وڏو اچي تون اهي زور ڏيندي ته ان کي ڪير آهي ڪراڙو ڇو ويهاريو ويٺي آهينس. سڀني کي زور ڏيندي آهيان ڇا مان؟ اهي تو وارا چاچا ايندا آهن مان انهن کي هٿ به نه ملائيندي آهيان. ضرور هن سان ڪو دلي رشتو هوندو تنهن جي ڪري ويٺو آهي مون سان گڏ. مارائيندي آ پوڙهي کي ڪهڙو دلي رشتو تنهنجو مان خير ته اٿئي. ڇو؟ ڇو تون هن کي ماريندين؟ ابا توکي ڀلا ڇا آهي ڀلا اهو اسرائيل موڪل تي آيا تون هيڏي آيو هئين. ڪير آ ڇوڪرو؟ هي ڇوڪرو منهنجو پٽ آ نه وريام گذاري ويو هي انهي مان آ نه. اڇا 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 هي ادا وريام جو ڇوڪرو آ. ها ها انهي جو. تو ڪهڙو ڀا تون تون ڇا چاچو آهيان؟ بابا تون ڪونه سمجهندين. تون چاچا اٿي مهرباني ڪري اسان جي گهران نڪر. ويهه هاڻي ويهه غيرتو ويهه غيرتو ٽوپ نراڙ تي آ ڪڪڙ ڪڇ ۾ آ ويهه ويهه ته ٻڌايائين ٿي بي حيا و. ڪيئن ويهان آهي ڪير ڇو ويهاري ويٺي آهيان گهر ۾. ڪير آ ڏاڏو آ منهنجو پنهنجو آ تڏهن ته ويٺو آ. پنهنجو ڇا ڀاء اٿئي ڇا. اڙي بابا هي ڪم خراب نه ڪيو ائين نه ڪيو مهرباني ڪيو بابا آئون. ڇا آئون ڳالهائي وٺ نه ڀاء تون ويٺو آهين اسان جي گهر ۾ امان کان زور پيو ٿو ڏي اڙي ڳالهاء نه آئون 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 ڳالهائي وٺ جلدي ڪر. ڏاڍي غيرت اٿس. ڪاڪڙو نه ڪري پوئي پڻي ۾ ته ايڏي غيرت ڪانه هئي. هي جيڪي اڳي ٻوڏيون آيون نه ٻوڏيون. ڇا جون ٻوڏيون؟ مان کي اهي پهاڪا ٻوڏن جا انهن جا نه ڏي. ڪراڙا جيڪڏهن توکي زندگي پياري آهي ته نڪر هتان. هن کي گهر ۾ ويهاري زور ڏيندي ٿي وتين. مان ڪو لوسي آهيان مان جو ڪو غيرت لوس ٿيل آهي ڇا مطلب؟ او لوسي لوسي هي تنهنجو ابو آ. ابو؟ ها چوانء جو ٿي ته اڳي جيڪي ٻوڏيون آيون هون. قبر مان نڪري آيو آهي ڇا ابو؟ او ٻوڏ ۾ لڙهي ويو هو. هڪ ڳوٺ کان ٻئي ڳوٺ اسان به هليا وياسي. پڻهين کان اڳ ۾ منهنجو گهر وارو اهو هيو. پڻهين کان اڳ ۾ گهر وارو تنهنجو اهو هو مطلب ڇا؟ پوء هي جو وڇڙي ويو ته پوء پڻهين لڳو مٿي ۾ پوء شادي ڪئي سين اها. ابو منهنجو ڪهڙو آ هي آ يا اهو گذاري ويو اهو آ. اهو ته گذاري ويو هاڻي هي به سمجهو ابو آ تنهنجو هاڻي شادي وادي ڪرڻي ٿيندي هر ڪو پڇي ٿو پيء ڪاٿي ٿس پيء ڇا ڪندو ٿس. خير خير آ بابا خير آ. هائو چاچا تون خير نه ڪر هٿ ڪڍ ٺيڪ آ گهڻو خير آ خير آ خير آ خير آ ڇا جو خير آ. ڳالهه ٻڌ هاڻي هن کي ٻڌايس شادي ڪرڻي ٿس نه ٿس ڪرڻي. مون کي لڳي ٿو شادي هن کي ڪرڻي ڪانهي ڪا جتي هي اهو ڪرائي ٿو شادي نه. ڪرائيندي. نه نه شادي ڪونه ٿا ڪرايوس. جيستائين هي ڇوڪرو لڇڻ نه سکندو، روزگار سان نه لڳندو، تيستائين هن جي شادي ڪونه ڪبي. تون گهر ۾ رهندين هتي؟ گهر ۾ تون رهندين هتي؟ جي رات جو مان جيڪڏهن زهر توکي ڏئي نه ماريان نه ته مان ڪنهن جو پٽ آهيان ٻڌاء؟ هن پي جو گذاري ويو آهي يا هي جيئرو آهي؟ هن جو پٽ ٿيندين ته لاوان لهندين، شادي ٿيندئي نه ته شاديء کان ٿي آڱوٺو. ها. هي هيو ڪٿي ايترا سال؟ وڇڙي وياسي پر ٻڌو ٿي نه. او وڇڙي ويو آن وسريو ناهين دور اکين کان ٿي ويو آهين يادان يادان اڃا مون کي ياد آ. بس. خبر ابو ٿي ابو. خبر ايترو رومانٽڪ نه ٿي ابا ٿي ابا ٿي خدا جو قسم مان نه هجي ها نه هتي مان پاڻ کي گولي هڻي ماريان ها. او شهلا گل جا پٽ ابو ٿي ابو. اهو ئي اهو ئي چئي پئي ته هي ابو ٿئي ۽ هيڏا وڏا شهپر ڪهڙي ڪم جا. ڄٽ ها نه بابا. ڄٽ سڄو ڏينهن هوٽلن تي پتي ڌڪا کائيندو. هي اسان جا ڇوڪرا ڪڏهن به ترقي ڪونه ڪندا جيستائين اهو هوٽلن تي ويهندا، چانهيون پيئندا، اتي ويهي ڊراما ڏسندا، ڪڏهن به ڪونه سڌرندا. تون پوء اسان جي گهر ۾ ڇو آيو سڌريل هئين هيترا ٽيم ڪاڏي وئين امان کي ڇڏي يڪو امان اسان تي تباهه پيا ٿيون. بابا ويچاري ٻڌائي ته پئي نه ته جيڪي ٻوڏ آئي هئي ان ۾ وڇڙي وياسين نه. نه ته شادي ڪونه ڪرائيندي وڃ جي هن کي ابو نه ڪندي. هيڏي هن جي نور جو قسم ٿئي. ها. گهڻيون شاديون ٿيل ٿئي مان ٻڌاء. صحيح صحيح اڄ ٻڌاء مان کي ڪليئر ڪر ته ٽوٽل گهڻيون شاديون ڪيون هئي. مان هڪ ئي دفعي پاڻ کي تو ملي سنگت ساٿي کي ٻڌايان ته امان هيتريون شاديون ڪيو ويٺي انهي کان پوء منهنجي پيء جو سر کئي. ابا شادي منهنجي هن سان ئي ٿيل هئي پوء ٻوڏ ۾ جو لڙهي ويو ته ڇا ڪيون پوء جان جماڻا ۾. او جيڪو گذاري ويو انهي سان ڇا هيو؟ پوء انهي سان شادي ڪئي نه پوء هي ته ڪونه هو نه. ابا مان ڪنهن مان ڄائو هان اهو ٻڌاء. تون انهي جو پٽ آن پر اهو جو ڪونهي ته ضرور توکي ابو ته جاتي وڃان ٿي مٽيء مائٽيء لاء پڇن ٿا ته ڇوڪري جو پيء ڇا ڪندو آ. هي وڏو آفيسر ٿي هاڻي رٽائر ٿيڻ وارو آ پئسا ملندا. ۽ جيڪي ٻه ٻيا گذر اهي آهن اهي به ته پوء چوندا آيا. اڙي بابا اهي ته اڳ ۾ ويا هليا. ويا هليا ها. بابا ائين سمجهه ته بابا اسان تنهنجا پنهنجا آهيون. پنهنجو سمجهي آئون آيو آهيان. ٺيڪ آهي نه. پنهنجو هڪڙو منٽ مان پوليس ڪال ڪئي آهي. هلو هلو ڀائيجان صبر ڪيو هڪڙو منٽ صبر ڪيو مانجو وري ابو هي الائي ڪهڙو پيدا ٿيو تون ڪرڙا ڇو گهاٽي ۾ لڳو آهين تون. اڙي بابا. ابو ٿي ابو. اڙي بندوق لڳل منهنجو ابو ته گذاري ويو آهي ڪٿان آيو آهي. اڙي بابا ٻڌائي ته پئي ته جيڪا ٻوڏ آئي ان ۾ وڇڙي ويو هوس. شادي نه ته ڪونه ٿيندي جيستاڻي ابو نه ڪنديس. ڀائي جان هڪڙو منٽ مان رڳو فيصلو ڪري وٺان هڪڙو منٽ مان ڳالهايان ٿو. انهي بند بند ڪر نه هڪڙو بابا منٽ بند بيهو. ڪر. تون چاهين ٿو ته تنهنجي شادي اتي ٿئي جتي تون چاهين پيو. ها. بابا پوء ائين ته ڪونه ٿيندي نه تنهنجي شادي. پوء ڪيئن ٿيندي؟ جيئن اسان چاهينداسين جيئن وڏا چاهيندا تيئن تنهنجي شادي ٿيندي. ابو امان جيئن چاهيندو تيئن ٿيندي نه. امان ته آهي. ابو به الله ڏنو ٿي نه. بابا تنهنجا ته ڀاڳ ڀلا. شادي ڪرائيندين؟ بابا شادي هاڻ تون پهرين لڇڻ ته سک نه توکي ڳالهائڻ ئي ڪونه ٿو اچي شهپر هيئن وٽيو ويٺو آهين ڳالهائين تون ائين ٿو هاڻي بابا هڪڙو مان ٻڌايان ٿو بابا اهو اوڪڻو نه ويهه ٻڌ ٻڌ هڪڙو هي اوڪڻو ويهندو هي ٽنگن جو اي ڏي ته ڏس نه چيو ابا ابا کي مٿي نه ها ٺيڪ آ هاڻي سولو ٿي ويو. هاڻي لڇڻ چئي ٿو نه. ها ها سولو ٿي ويو. السلام عليڪم منهنجا نوان ابا. وعليڪم سلام منهنجا نوان پٽ. منهنجي شادي ڪرائيندين ابا. ها بابا ڇو ڪونه ڪرائبي. اٿي هل. ترس ترس پهرين لڇڻ سک نوڪري ڪر. اهو جيڪو هوٽلن تي ويهي اهو چانهيون ٿا پيو ۽ پان ٿا کائو گٽڪا ٿا کائو اهي الائي ڪهڙيون ڪهڙيون سوپاريون ٿا کائو اهي مهرباني ڪري ڇڏيو پوء توهان جون شاديون به ڪرائبيون ۽ عزت سان پنهنجن مان. ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، او ڪراڙا ڳالهه ٻڌ. ڳالهه ٻڌ، ڏٺئي نه ڪراڙا ڪراڙا بي حيا. اما تون وچ ۾، اما پيء مري اما ويو. ڳالهاء تون. او ننڍي. اما پاڻ ۾ ڳالهاء ته تون نه ڳالهاء بس. تو مون کي چيو لڇڻ سک، ٺيڪ آ. ها. مڇون مٿي هيون، مان هيٺ ڪيون، ٺيڪ آ. ها اهو لڇڻ ۾ شمار آ. ٽوپي منهنجي نرڙ تي پاتل هئي، مان مٿي ڪئي، ها. ٺيڪ آ. السلام عليڪم نوان ابا. ايڏو پيار سان به ڳالهايمائين. هاڻي اڃا لڇڻ ڪهڙا سکان. تون تڏهن ته بي حيا بي حيا ٿي وئين جو ننڍڙي هوندي پيء مري وئي. ڪيڏو سبق سمجهايئي ته نه پيء هجئي ها ته اهو تون اخلاق سکين. هاڻي ابو آيو ٿي سمجهائي ٿو نه ته گٽڪا نه کائو، پان نه کائو، هوٽلن تي نه ويهو. تهذيب پيء پٽ کي سيکاريندو آهي نه ماء ته ڌيء کي سيکاريندي آهي. پيء آ ته پهريون سک نه. ڏسو پڙهبو به. تون ته ابي جا پير ڌوئي پي. ها اچي. چيو ڪري ڪري ڪنا پير مان تنهنجا ڌوئي پيندس. منهنجو ابو مرحوم گذاري ويو انهيء آء پير ڪونه ڌوتم. ٻه چڪر پيرن ۾ ڪهاڙي مان هنئي هيم. چاچو ٿئي. ڏٺئي. وڏو بي حيا وان ڪو وڏو بي حيا وان. ڏاڍو زور سان ٿو ڳالهائين. هل هوٽل تي ماني کاراء اٿي. ابو ديوان هڪدم معتبر ڄڻ هتي اسان. ٻڌ. توکي اسان ٽن ڏينهن ۾ نه پيندا آهيون ته تون مون کي چئجان اٿي آ. هلي آء. پوء هن سان او پوء ڳالهاء. ها وڃيس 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 ها وڃيس ها. ڀلي تون هن کي وٺي وڃ هوٽل تي کارائي پيرائي اچيس پر موٽجو ٽيم سان. ها ۽ مولويء کي وتيون ها. حاضر حاضر حاضر. رات ئي شادي ڪرائيندو آهيو منهنجي. بابا تنهنجي شادي ڪونه ڪرائينداسين اسان پنهنجي شادي ڪرائينداسين. نڪاح ڪيون نه اسان. نڪاح ڪيون نه بابا ائين نڪاح کان سواء ڪيئن رهندو ماڻهو گڏ. اڙي مان ڇٽس توهان وري پنهنجي شادي جي لڳي پئي توهان کي. اڙي بابا تنهنجي شادي به ڪرائبي هل. هل هل چانهه پيار مون کي. پوء اهو ٻڌ ابا نوان ابا اهو مولوي وٺي اچون منهنجو به نڪاح پڙهاء تنهنجو به ٿي ويندو. اڙي بابا هل ڏسون ٿا نه ان ڳالهه کي هليا هليا اٿي هليا جلدي موٽي اچ. ها جهٽ جهٽ موٽي. اچ اچ بابا. ابا چڱي طرح بابي کي ڪاٿي وڃ. منڊو آيا. ڪونهي منڊو سڌو آ وڏو پئسو اٿسي رٽائرمينٽ هٿ ڪيون ٿ رڳو ها. ڇهن ڏينهن ۾ مان ماري ٿو ڏيان تون. بغير ڪرائي جي ريل ۾ چاڙهي روانو ڪنداسينس وڃي مري وڃي نوابشاهه هلو. ٻڌايو ملائڪ پڇاڻو ڪندي پڇاڻو ڪندي پڇاڻا ٿيندا هل چوانء ٿي بي حيا. ابا اچان ٿو اچان ٿو نواب ابا. آهي واهڙو ڪراڙو به مڙئي حق ڪيان ٿي.